فأنى يبصرون۔ اوڑا چہ پیم گندگ؟ بلے کور نہ کرتگ، کر نہ کرتگ، گنگ نہ کرتگ۔ اے تمامیں سہولت و آسانی دیگ بوتگاں تاکہ راہ راست سرا روگ پرایاں آسان۔ ولو نشاء لمسخناهم على مكانتهم۔ یعنی پہ معنی اللہ گران نہ دی چیز کہ کورش کنان و ہمے زمین سرا یلہ بند، نہ حقی بگندن نہ باطلی، نہ جائزی بزانن نہ ناجائزی۔ اگر بے وسے ہمراہ نہ بن، ظالم ہم ہمراہ مہ بن، یہ وہ بھی نا، اگر ممکن نہ، بلی۔ اے پیم نہ کنیں کہ پہ بے وسی و پہ نہ، اے عمل پہ زانت فیصلہ، پہ زانت و یقین و باور فیصلہ بنت آئی آخرت حساب۔ و اللہ مہربانی، اللہ رسول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم و آدگہ نبیانی ہر کسی وتی دور و زمانگا کہ آئی گوشت، ادا نہیں ہر کل ہیں کہ انگت دیما روگی ما شمارا۔ ادا وتا تباہ مکنے کہ ہمیں ادے عمل اود قیمت و بہا ہیں۔ پہ نیکین و نیکی شرطاں ادا، ان اصحاب الجنة اليوم فی شغل فاکهون۔ پہ ظلم و جبر و ناشر و ناجائز بابتا، هذه جهنم التي كنتم توعدون، جہنم شمارا وعدہ دیگ بوتا، اصلوها اليوم بما كنتم تكفرون۔ فرمائے کہ اگر ما آیانا ہما جاہے سرا کہ ہستنت، ہمودا ما آیانا بگپتیں، ہمودا کہ مشمن بلوچی دانکے مشہوریں ہست، ہمودا سنگ و سیاہ بکرتیں۔ و اللہ نہ گرانیں کارے و نہ کہ نہ بوتا، تاریخ خدا ہست۔ اللہ فرمان کہ اے کار ہم پر من آسان و آسان انت۔ اگر اے پیم بکرت، فما استطاعوا مضيا ولا يرجعون، نہ شتش کو نہ برترش۔ ہمودا خلاص۔ فرمان کہ آن جاہ سر سنگ و سیاہ کاین، غزہ ءَ بمباری کننت، سوچنت، ماندارنت۔ اگر یک بمبے 10 کیلو یہ ضرورت ہے، اودا ہزارانی کیلو بمب ریچنت و ماندارنت، کسی سرا بزگ نہ کننت۔ ولے من سنگ و سیاہ نہ کناں ادا، چیا کہ پیداکیں ہما وقت گوشنش کہ هذه جهنم التي كنتم توعدون، اصلوها اليوم۔ یا ہمے پیما ہما ظالم کہ وتی بزگیں عوام جننت، کشنت، آیانی حق گاریں، آیانی مال گاریں، آیانی عزت و آبرو، آیانی ہستی گار، اے درینانی سرا اے نوبت پیداک۔ پمیشا انسان بایدیں گوں خدا وتی قول وعدہ راست بکن۔ و پدا تہ انسان ادا ٹہل مکن پری وتی زندگی چاریں روچاں، امانتاں۔ اے تئی بود و کمال کہ ترا گون اے ہم امانت ایں، اے دگرے آں۔ دگرے مال آں۔ و تو گندے وتی جند وجود تہا۔ ومن نعمره ننكسه في الخلق۔ کسے کہ عمر گیش کنان کنان، آئی جسم و جان و وجود توان و طاقت و حلمہ یا نزور کنان، کم کنان۔ گوشانی طاقت کم، چمانی طاقت کم، فکر و ذہن، زبان۔ انچیں بری کاینت، اللہ میاری، اللہ عافیت معاملہ بکن بہ ہر کس۔ اللہ میاری یک کسانکیں فالجے کل نظام تباہ کن۔ دمانو کیا کہ دیر نہ لگے۔ انچیں ہستاں فالجانی اثرات کہ زندگی اثری ہست۔ برو آزاد ہے۔ اے کمی کایاں، اے کمی یک گند زرشمے عقل و ہوش کار نہ کنند کہ یعنی ادا شما آپ نہیں، آ توان و طاقتی کہ 20 سالہ بوتا، 30 سالہ بوتا، تا 40 سالہ بوتا، زیادہ تا 50 سالہ بوتا، تا 60 تا چہ کم کنانے؟ اے عینک چیا جتا؟ ہما دگہ لہتے نوبت ہم کہتے کہ مردم دگہ سامان کوئی گوش ءَ، یکے گوش ءَ، یکے چم ءَ، یکے گٹ ءَ۔ مرچاں چویں آلہ ہم در آتکگ کہ دل ءَ طاقت دینت، ما دل ءِ نزیک ءَ جتگ مشین۔